بسم الله الرحمن الرحيم. الرحمن الرحيم سلام لا إله إلا الله محمد رسول الله اليوم ولي الله ووسيل رسول الله وتعرفه إلى قد من نتانا تلتوصل فسأل الله وعلي الله شهده هو لفتر امام حضرت علی علیہ السلام دوسرے امام امام حسن علیہ السلام تیسرے امام امام حسین علیہ السلام چوتھے امام زین العابدین علیہ السلام پانچویں امام امام حسین امام باقر محمد محمد تقی محمد باقر علیہ السلام چھٹے امام جعفر صادق علیہ السلام ساتویں امام موسیٰ تعظیم علیہ السلام آٹھویں امام علی رضا علیہ السلام نوے امام محمد تتی علیہ السلام دسویں امام علی نتھی علیہ السلام پانچویں امام حسن استلی علیہ السلام بارہویں امام مہدی حادی علیہ السلام